آینه گولوم آهنگینین نوتلاری ایکی قسمتدن عبارتدیر. درسیمیز اول قسمتی، اول میزانیمیز فا، می، فا، سل، می چالاجاق. فا، فا، می، فا، سل، می. مضرابلار راست، چپ، راست، چپ، راست. بئش مضرابدیر. فا، می، فا، سل، می. اول مضرابیمیز راست، فا، می، چپ. او بیریسی فا، بیرینجی بارماقلا یئنیریک، راست. اوچونجو بارماقلا سل، چپ. قالخیریق بیر ایله می‌یه، راست. پس اولدو فا، می، فا، سل، می. فا، می، فا، سل، می. آرامین چالساق. بو حالتده اولور کی، سرعتلننده بو حالته دوشه‌جک. بو حالت. بو اول میزان. ایکینجی میزانیمیز اوچ مضرابدیر. ایکی مضرابدیر، بیر دنه ترمول. فا، ر.